سردار کتنے آدمی تھے، سردار آدمی نہیں تھے، سب کے سب خسرے تھے۔ واقعہ کھاریاں، خسرے تے انہاں دے بھرا پولیس والے، تساں ݙٹھی کھڑے ہوسو حالات، حالات بدلدے ݙیکھ کرائیں توں بدلا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ چلو فوجیاں کوں تاں پولیس والاں معاف کر ݙتا ہے تے خیر خسراں کوں تاں معاف کر ݙتا ہے۔ او میں ݙیہدا پیا ہمی بھئی وجہ کیا بݨی ہے، او خسرے ݙسائے بھئی اے مئی دے مہینے، مئی جئیں بس آپ سمجھ ونڄو، عرس والے مہینے دے وچ انہاں پولیس والاں ساکوں مجرے دی فرمائش کیتی ہے۔ تے دوستو، میݙا تاں کلاشن کوفاں توں تے ہتھیاراں توں یقین اݙ ڳئے، کیونکہ بغیر ہتھیاراں والا ہتھیاراں والاں کوں مڈھ ݙتا ہے۔ دوستو، حملہ آور جیڑھے ہاوے نا، اتوں تاں عورتاں لڳدے ہن تے تلوں اصل اچ ہاوے مرد۔ حالات ایجھے بݨے وے کہ ایجھے خسریاں پولیس والاں کوں بھائی بھی بݨا کے مڈھ ݙتا ہے۔ کھاریاں تے خسراں اے ثابت کر ݙتا ہے کہ مردانہ کمزوریاں والے جیڑھے اشتہار ہوندن نا، او ݙیہاڑی باز لیندن۔ بقایا کوئی سین نہیں ایجھا۔ ݙیکھو یار، جیویں خسراں غیرت کیتی، ایویں اگر پاکستان دی ساری عوام غیرت کرے چا تاں حالات بالکل چینج تھی ویسن۔ سب توں پہلے اساں خود کوں سیٹ کروں، اس توں بعد سارے حکمران سدھے تھیسن۔ جلے اساں خود ٹھیک کون ہیں تاں ساکوں حکمران ٹھیک کیویں ملن؟ اچھا تاں دوستو، جیڑھے بھی میݙے بھرا ویر، حیاتی ہووے، تہاݙی زندگی the full time خیر ہووے، بلکہ تہاݙی نہیں، خسراں دی زندگی the full time خیر ہووے۔ جیڑھے خسراں دے محبتی ہیوے، تساں ہݨ خیال رکھو، جیویں پولیس والاں نال تھئی ہے، ایویں خیر تہاݙے نال خسرے نہ کرن۔ انہاں حرکتاں دی وجہ نال پرویز خٹک دن بدن کمزور تھیندا ویندا ہے۔ تے نواز شریف آکھیا، میں اگر ایہے ملک دے حالات رہ ڳئے تے میں لندن لڳا ویساں، میکوں کوئی نہ روکا ہے۔ تے بس اے یار واقعہ نہیں پیش آوݨا چاہیدا جیڑھا اے کہ خسراں پولیس والاں کوں، پولیس ہک ساݙا ٻہوں کم دا ادارہ ہے، ساکوں چاہیدا ہے کہ اساں انہاں نال تعاون کروں۔ شاید انہاں کول کوئی غلطی تھئی ہوسی جس دی وجہ نال پورا پولیس محکمہ بدنام تھی ڳئے۔ تے خیر، او اتھاں وچ ساݙے آلی کار بندے نوں لوس ماری اس نے خسراں تے۔ پولیس والے شودے پریشان ہن بھئی، ہݨ مرداں کوں نپݨ واسطے مردانہ پولیس تے عورتاں کوں نپݨ واسطے زنانہ پولیس۔ اے ڳالھ تاں سمجھ آندی۔ ہݨ خسراں کوں نپݨ والی کتھوں پولیس آوے؟ یا تاں خسرا رینٹ کوئی نویں پولیس دی برانچ نکتی ونڄے۔ پولیس کوں بس کیا سمجھدے وے، کوئی مندر دا گھنٹہ ہے بھئی جیڑھا آ کے ٹڑنگ وڄا کے لڳا ونڄے۔ پہلے وݙے بھراواں فوجیاں کٹ مارے پولیس والاں کوں، ہݨ چھوٹے بھراواں خسراں۔ بہرحال انہاں دی آپت وچ صلح کرویندے پئن۔ محترم جناب عالی بلاول بھٹو صاحبہ تے حاجی مریم نواز صاحب، انہاں آپت وچ کمیٹی تے اجلاس رکھ گھدا ہے تے جلد ہی خسراں دی تے پولیس والاں دی صلح کرائی ویسی۔ بہرحال جیڑھا تساں ایں واقعے کوں غلط رخ ݙے ݙتا ہے، اے بالکل تساں غلط کم کیتا ہے۔ یار رولے پوندے رہ ویندن خسراں دا، تاں کوئی اے کیا وجہ ہے؟ ایݙا وݙا رولا کونی جیڑھا تساں سوشل میڈیا تے دوستو بݨا ݙتا ہے۔ بہرحال محبتاں تساں ونڈی رکھو، خسراں کوں ݙٹھی رکھو تے ساکوں وی ݙٹھی رکھو، تہاݙی زندگی the full time خیر ہووے۔ تے فی الحال میں سپیشل ڳالھ اے کریساں کہ خسراں دی زندگی the full time خیر ہووے۔